الرحمن الرحيم. من صلى علي 10 صلى الله عليه 100، ومن صلى علي 100 صلى الله عليه 1000، ومن زاد صبابة وشوقا كنت له شفيعا وشهيدا يوم القيامة. القول البديع. فرمایا، جس نے میرے تے 10 دفعہ درود پاک پڑھے، اللہ تعالیٰ اوں تے 100 رحمتاں نازل فرمیندے۔ اور جو میرے تے 100 دفعہ درود پاک پڑھے، اللہ تعالیٰ اوں تے 1000 رحمتاں نازل فرمیندے۔ جو محبت تے شوق نال ایں کنوں وی زیادہ پڑھے، میں قیامت دے ݙینہہ اوندا شفیع اور گواہ بݨساں۔ سبحان اللہ، کتنا خوش نصیب ہے او شخص جیندے ایمان دی گواہی امت دا والی، شفیع المذنبین، رحمت للعالمین صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اوندی شفاعت دی ذمہ واری وی اٹھاوݨ۔ وصلى الله على خير خلقه وآله وأصحابه وسلم. ہر کہ باشد عامل صلوا مدام، آتش دوزخ شود بر وی حرام۔ ہر کہ باشد عامل صلوا مدام، آتش دوزخ شود بر وی حرام۔ محمد بن فاتک رحمۃ اللہ نے بیان کیتے، اے فرمیندن، اساں شیخ القراء ابو بکر بن مجاہد رحمۃ اللہ علیہ کول پڑھدے ہاسے۔ ہک ݙینہہ ہک شخص آئے جئیں پھٹی پراݨی پڳڑی ٻدھی ہئی، لباس وی اوندا پھٹیا پراݨا۔ اساݙے استاد اٹھن، اوکوں اپݨی جاہ تے ولا ٻلہائے نے، خیر عافیت پچھی نے۔ اوں آوݨ والے عرض کیتی ہے، اڄ میݙے گھر ٻچہ پیدا تھئے، گھر والے آکھے گھیو وغیرہ گھن آ، جبکہ میݙے کولوں کجھ وی کائنی۔ شیخ ابو بکر بن مجاہد فرمیندن، میں پریشانی دے عالم وچ، چونکہ میݙے گھر دی وی کجھ نہ ہا، برکت ہئی۔ میں رات کوں سم ستاں تو غریباں دا والی، بے سہاراں دا سہارا، حبیب خدا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جلوہ گر ہوئن، فرمائے نے، اے کیا پریشانی ہے؟ ونڄ علی بن عیسیٰ وزیر دے کولوں، اوکوں میݙا سلام آکھ، اوکوں مزید آکھو 100 دینار تیکوں ݙے ݙیوے۔ اے خواب دی سچائی دی علامت اے بیان کریں، توں ہر جمعے دی رات 1000 دفعہ میݙے تے درود پاک پڑھدا رہندیں۔ گزشتہ شب جمعہ تیں 700 دفعہ پڑھے، بادشاہ دی طرفوں تیکوں بلاوا آ ڳیا ہا، توں درود چھوڑ تے چلا ڳئیں۔ باقی درود ول آ تے تیں درود 1000 دفعہ ول پورا کیتا۔ خواب وچ بیدار تھئے ابو بکر، اٹھے، اوں شخص کوں نال چا رلائس۔ وزیر صاحب دے گھر پڄ ڳئے۔ وزیر کوں فرمائے نے، اے آپ دی طرف سوہݨے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طرفوں قاصد ہے۔ واقعہ وی سݨایا۔ اے سݨ تے وزیر صاحب جلدی جلدی اٹھے، بڑی تعظیم توقیر کیتی اس۔ اوں نویں آوݨ والے شخص کوں اپݨی مسند تے ولا ٻلہائس۔ غلام کوں حکم ݙتس، دیناریں والی تھیلی چاتی آ۔ وزیر صاحب نے 1000 دینار آݨ تے سامݨے رکھیا۔ عرض کیتی، شیخ، تیں سچ فرمائے، اے راز میݙے اور رب دے درمیان ہا، ایں ڳالھ دا کہیں کوں پتہ نہ ہا۔ پر وزیر صاحب نے عرض کیتی، حضرت، اے 100 دینار قبول کرو، اے ٻال دے پیو دے واسطے۔ ول 100 دینار ڳݨن، حاضر کیتے۔ فرمایا، تیݙے واسطے ہے، توں میݙے واسطے مبارکی گھن تے، ایں بندے کوں گھن تے توں۔ 100 دینار ول پیش کیتے۔ فرمایا، اے اتھاں آوݨ دی تساں تکلیف کیتی، اے 100 دینار اے۔ ایویں کریندے کہ 1000 دینار وزیر نے خرچ کر چھوڑے۔ مگر حضرت شیخ ابو بکر نے فرمائے، اساں اتنا پیسے چیسوں جتنا ساکوں آقائے دو جہان صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم گھنݨ واسطے فرمائے۔ سعادت الدارین، رونق المجالس دے اندر واقعہ موجود ہے۔ دعا کرو اللہ کہ تہاکوں ساکوں وی سچی دل نال، محبت نال درود پاک پڑھݨ دی توفیق عطا فرمائے۔ آمین۔ آمین۔ لا الہ الا اللہ۔